بسم الله الرحمن الرحيم. في الفيديو هذه بشوفوا كيفاش نعمل السوبرفيزيون على الوين سي سي فيرسون 7. دونك نعمل بيه السوبرفيزيون تو سكي سكادا. دونك غا نتيليزي السيستم هذايا. عندنا سيستم دو ريزرفوار. الريزرفوار مزيرو 1000 سنتيمتر. لهنا باش نكوموندي نوتر فان. اوكي. الفان هذايا نتاعنا. تحل مزيرو 100% وعندنا كابتور دو نيفو باش يقسم النيفو مزيرو 1000 سنتيمتر ويعطيها للاوتومات والاوتومات يكوموندي السيستم نتاعنا. هنا عندنا بومب دو تال فاسون البومب هذيا انا باش نفرغ ولا نعبي منها. دونك عندي هنا ان اوتر سيستم باش الكوموند نتاعها باش يكون مانيوال اترافير ان بوتون مارش اري باش نمشي عندو في السوبرفيزيون كي نكليك على المارش تحل البومب كي نكليك على الاري تسكر البومب. دونك هذا البروغرام نتاعنا. دونك هذا البروغرام نعمل. دونك هنا خذينا سي نيفو عملنا الميزو ناشيونال نتاعها سي نيفو اللي هو من 0 ل 27 حولناه من 0 ل 100 سنتيمتر حاطين هنا في النيفو. دونك هذا النيفو هو الفالور اللي نفهموها نحن اللي هو من 0 ل 100 سنتيمتر وسي نيفو اللي هو في الفوان التومات من 0 ل 27 648. دونك لهنا قلنا باغ اكزومبل كان النيفو اكبر من 900 سنتيمتر دونك الفويون ان هاش هو نتاع لاغ نيفو او تشعر وكان وكان النيفو اقل من 100 باغ اكزومبل نيفو با تشعل. هنا عملنا كومباريزون باش نكوموندي البان نتاعنا. اون سيبوزي كان النيفو اكبر من السوي ماكس اللي احنا باش نديفينيوه. دونك هنا بون نحطو مثلا كان اكبر من السوي ماكس. اوكي دونك لهنا الكوموند البان دونك هنا باش تاخو 0%. وكان باغ اكزومبل النيفو ما بين السوي مين والسوي ماكس البان باغ اكزومبل تحل 50%. وكان اقل من هنا كان اقل من السوي مين بيان سور البان محلول 100% باش تعبي ريزرفوار بيان سور الكوموند هذيك هي الكوموند تاع البان من 0 ل 100%. دونك باش نخرجوها لبرا نعملو لها لاسكيل نتاعها اللي الكوموند هي من 0 ل 100 بالبوليغ نحطو في الزيرو تاع الباسون هنا البان تكون من 0 ل 2748 تخرج الموديل دو سورتي ومود سورتي مربوطه بالبان نتاعنا. دونك هنا هي الكوموند نتاع البومب اللي قلنا البومب تاعنا كان زدنا على المارش تحل البومب كان زدنا على لاغي تقفل البومب والبومب اللي حكينا هذي. دونك هنا اللي هي باش تصير فيها ليفوكاسيون نتاع باش نفرغوا بها البان نتاعنا الكوموند نتاعها تكون مانيوال اترافيغ الوين سي سي. دونك هذي البروغرام نتاعنا. دونك باغ اكزومبل هنا اون شارجي البروغرام في الاوتومات. دونك نحلو وين سي سي. دونك هنا نعملو شارجمون. فوالا هنا نثبتو البورد البورد تاع فاساج. دونك نثبت هنا لازم نمشيو لوتيل بارامتر بي جي بي سي. نمشيو لهنا نحطو نخدم على بي سي سي ام بي اي. اوكي دونك انا باش نشارجي البروغرام تاعي اترافيغ لو بي سي سي على البور ام بي اي تاع بي سي سي. دونك انا شارجي. دونك شارجينا البروغرام تاعنا نحلو توا لهنا الوين سي سي اكسبلور اللي هو الوين سي سي سكادا تاعنا. دونك هنا فيشي نورو نبغى كريي ان بروجي جديد مثلا نسميو هنا سكادا ولا سكادا ريزرفوار. On va créer notre projet. Donc, à une étape, c'est la création de notre projet. Donc, le WCC Explorer, le WCC version 7, le WCC programmation à la PG ou le PC, Donc, au SCADA maintenance. دونك اول حاجه قبل ما نعملوا اي حاجه دونك لهنا اون ديكلاري لي فاريابل اللي باش نستعملوها في بارتي سوبرفيزيون وين تصير ديكلاراسيون ديكلاراسيون تزيد لهنا في ستوك دو فاريابل نكليكيو بالدوات اون فاير اوفرير جيو ستوك دو فاريابل هذاك ستوك دو فاريابل نكليكيو بالدوات اون اجوتي البيلوت لهنا البيلوت انا اول بيلوت باش نستعملو باش نعملو ريكوبيراسيون نتاع لي فاريابل نتاعنا. اوكي دونك كان عندنا الاسيت 300 ولا الاسيت 400 نستعمل سيماتيك اسيت بروتوكول سويت. كان عندنا 1200 1500 ها هو لهنا وكان عندنا الاس 5 لهنا. دونك لهنا كان عندنا انا بلي انت النوع نتاع الاوتومات اللي حاش نبيل. دونك الكام تاعنا اللي هو عندنا اوتومات اسيت 300 دونك نمشيو سيماتيك اسيت بروتوكول سويت.
دونك هنا نلقاو ديفيرون بور اللي نجمو نكونيكتيو مع الاس 300 والاس 400 تاعنا، الام بي اي، بروفيبوس، انترنت، سي بي اي بي، بروفيبوس. دونك هنا لي ديفيرون تيب بروتوكول اللي نجمو نستعملو باش نكونيكتيو مع الاوتوماتيك تاعنا. اوكي، في الكام تاعنا اون فوا يوتيليزي الام بي اي. دونك كليكيو عليه قبل، كليكيو عليه، نمشيو لهنا بارامتر سيستيم. دونك لهنا نمشيو يونيتي، دونك نستعملو الام بي اي، باش نمشيو الام بي اي. دونك نستعملو بي سي سي ام بي بي سي سي ام بي اي ادرنت. Donc on a le OK, bon, sur ce MPC, PC, MPI, Ethernet. OK. Donc là, on va créer une nouvelle liaison. Là, je prends tout. Donc là, je vais vous paramètre. Je vais vous faire l'emplacement de ta CPU, l'équipe connectée à l'île, je vous donc, quand on l'emplacement CPU, je vais vous faire la configuration matérielle. Donc là, on a le CPU pour l'emplacement 2, 2. Ok. Donc, on a le l'emplacement, l'emplacement 2, le châssis inter. Ok. On joue l'année, on va définir les variables internes, les hommes qu'on a. On a une supervision d'un niveau. Type de données, donc c'est un réel, donc je prends un réel, virgule flottante. Fait une adresse mon jouda, donc je chauffe le programme taille. Donc niveau on joue le MD5, donc j'ai l'année, l'adresse, pour gagner sans mes manteaux MD5. Ok, je me chauffe erreur, je chauffe l'année. Commande dans le 20, bien sûr c'est une virgule flottante, donc je change l'adresse inter à l'année, donc je fais le commande, je mets l'adresse inter, donc md20, donc je joue l'année, donc l'année à où étape et récupération dans les variables internes, donc j'ai l'année auto md20. اوكي okay. نشوفو اخر حاجتنا لهنا، حاجتنا بال ام هاش وال ام بي، دونك لي هما سون دي بيت، سون دي ليتاب دافويون فاريابل بينير. نمشيو لي زادريس نتاعهم، دونك شوفو لي موجودين هنا، دونك ال ام هاش 124.1 ou le NB A 124.2, donc ce sont des deux sorties. Donc dernièrement je j'ai défini le mémoire pour l'année là, comment je défini sortie A 124.1 ou le NB A 124.2. Alors une commande dans le pont pour le terrain dedans, KMP, commande dans le pont. Bien sûr, type de ha binaire, un effectif en marche, l'arrêt dans la pompe. Type de ha, bien sûr, c'est un bit. Je trouve l'adresse de ha. Donc, KMP. Le savant A124.0. Contacteur dans le pompe, point 0, elle marche M30.0, une manteau M30.0, alors le M30.1, j'en ai un effet comparable. Donc commande et semi ou c'est max bien sûr. Donc c'est max
Donc ce sont des réels, je des réels, des virgules flottantes. Bien sûr, là, même, je vais prendre les adresses de terrain. Ce mien, je vais prendre les le programme dans l'automate. MD14. Ok, au seuil max. Sauf MD10. Ok. Donc, ça va être comme variable. Donc, on a les variables internes. Donc, on a. Donc, première étape, on a une déclaration dans les variables. اللي هما اللي موجودين في الزيتومات نو ديكلاري في البين سي سي نتاع دونك بعد ما كملنا الديكلاراسيون كل شيء دونك سكروا هذايا نمشيو لهنا لي فيو اون فا ديكلاري لي فيو نتاعنا لي فيو نتاعنا اللي موجودين في الجرافيك ديزاين اوكي دونك لهنا باش نزيدو دونك نحفظ الجرافيك ديزاين نزيدو لهنا باش نزيدو نوفيل فيو فيو سمارت فيو تاع فيو تاع سوبر فيزيون Donc, ça vient par exemple vue principale. Pour un PDL, donc l'extension dans la page dans le superviseur. Donc, elle est d'ailleurs. Donc, elle est la page dans le superviseur. Donc, la dernière fois, maintenant, on a deux parties superviseur. Tester est-ce que la connexion ça est là où elle est. Ok, maintenant, on a un champ d'entrée-sortie pour afficher une variable. Donc là, on a un champ d'entrée sortie, puis on teste la connexion. Donc par exemple, là, on a une variable IH, sématique protocole suite. On a une interface HTTP, NPA, une nouvelle connexion. Donc comme les variables, il y a un start. Par exemple, on teste le niveau. Ok, pour tester la connexion, je fais ça. Donc là, on a enregistré. Donc on va faire lancer visualisation. Est-ce que je suis en train de tester l'année? Est-ce que je peux connecter? Donc, l'année, je ne peux plus connecter. Ah, l'automate en mode stop. Stop. Donc, l'année, par exemple, donc l'année, hot, min, il y a 0, ou max, 27648. Donc, l'année niveau de taux l'année normalement c'est 206 cm, quand l'année a des fichiers n'est les valeurs l'année donc avec les valeurs c'est bon ma connexion c'est bon mobile automatique taille mobile le page de superviseur donc ça soit derrière donc l'année je suis dans l'année de toute façon on va faire un arrondi en tête ok en tête je t'aude fait plusieurs pages donc l'année je suis dans l'année je n'aude pas le fait de ma de redemain qu'une fois l'entête dès que n'aude être quelle page je suis dans l'année dans le page c'est moi en tête donc moi ma rabarque ok maintenant l'entête me libère tout rouge fait quelle page تاع سوبرفيزيون دونك لي فاسون ما نبقاش ديما نبروغراميها باش نبروغراميها مره برك وبعد ديما نعمل لابين تاع الباج هذيك في لونتي تاع لي باج الكل اوكي باغ نجيب جي لونتي هذيا نحلها ونجي لهنا باغ اكزومبل باش نعمل ايماج تاع سوسيتي كيفاش نعمل ايماج في لحظه اوبجي جرافيك جي نحط لهنا باغ اكزومبل نحط اي ايماج مي بون جو شوازير نابورت كيل ايماج باغ اكزومبل اوكي مثلا نحبها العرض نتاعها لونتي اللي باش نعملها 100 والطول نتاعها مثلا 500 دونك نمشي وين نمشي باش نعمل البارامتراج نتاعها جيومتريك نجي ولا نقول لك العرض نتاعها معناتها الطول نتاعها 500 والعرض نتاعها 100 اوكي سي بون جي لهنا بعد ما حطينا ايماج باغ اكزومبل
باش نحط اخر معها كارو مثلا كارو اوكي باش نحطو في الكارو هذايا باغ اكزومبل باش نحطو في تيبا بون نبدلو الكولور نتاعو نشوفو الكولور نحطو كولور اغير بلون معناتها اللي حاجتنا بيه بيان سور نحط مثلا سي دو بلو باغ اكزومبل دونك هنا كي بدلنا بلو راهي متبدلش دونك هنا فما حاجة أخرى لازم نعملها نقول راني أنا أو نيفو شيما دو كولور جلوبال مش معناتها جلوبال دونك أنا جو في روند بيرسوناليزي نحطو نو باش يبدل الفالور كولور لحاجة كبيرة كيف باش نعمل ان تكست تكست لهنا باش نكتب مثلا هنا سوبرفيزيون دونك نجيب لهنا الكولور بيان سور كنت نحب نبدل الكولور مي بون انا باش نحيها باش نحط ترونسبارون دونك لهنا في لافي بلون دونك ردو ترونسبارون بيان سور ما يتبدلش ترونسبارون ما كان ما ان نمشي نيفو بريزونتاسيون نقول له معناتها كلو جلوبال دونك انا جو رول دو بيرسوناليزي بيان سور باش نحي الكرويت هذاك دونك نمشي وين الستيل و ليبيسور لهنا باش نحطو زيرو دونك باش نحانا بالوحدة دونك لهنا بيان سور باش نمشي لهنا ستيل بوليس نكتب التكست اللي حطيت بيه مثلا مثلا ريزرفوار مثلا supervision d'un réservoir مثلا نكبر الطريقة ديالش مثلا 20 دونك غران سي سويت دونك لهنا باش نتعملو اللي تحبو عليه بيان سور نحط التكست نتاع دونك لهنا كيفاش نزيدو التكست كيفاش نزيدو ايماج بيان سور لهنا شنقص هنا مثلا باش نزيد الوقت اوكي دونك نلقاه الوقت لقات ما نلقاوش لهنا نلقاو تو سكي كونترول دونك نمشيو كونترول ديجيتال انالوجيك كلوك هذايا دونك نزيدو الوقت هذايا هنا بيان سور كان انت تحب سو فورم دونك لهنا هو يعطيولك سو فورم معنتها سو فورم انالوجيك كان تحب تبدل سو فورم نميريك نكليكيو عليه دو فوا نمشيو ل دونك لهنا نحيو ريبريزونطاسيون انالوجيك بيان سور لهنا كيلكو لهنا فما برشا حاجات قيتي تحب تقدر دونك لهنا مي بون كيسكو نوا فير كولور كيسكو نوا شوازير بيكتور كولور مي بون لهنا تجي نقطع اللي تحب عليه سي ميندوغ بون هنا جو دو ترونسبارون اوكي بون نبدل بون كلها زينة بون ديزولي دونك بوليس انكا نكبرو في التاي بون كلها زينة راهو زينة دونك كولور دور سي اوكي كولور نتاع لوي الوقت نتاعك بون تنجم تحط اللي تحب عليه بيان سور بون تحب تصفر شوية في الطاي بون كلها زينة دونك مثلا نحطها فوكس سوف نعمل
دونك فهاد الكولور الحشو الحشو باهي باغ اكزومبل حطينا الوقت حطينا كل شيء اوكي دونك هنا باش نعملو باغ اكزومبل ان بوطون اللي هو يوقف البارتي سوبرفيزون دونك نرجعو لهنا لهنا باغ ديفو نهبطو لهنا فما ان بوطون نحضرو البوطون هذايا اوكي دونك هنا باغ اكزومبل هنا مش نكتب اري نحب نعمل ايماج دونك البروبليم هنا مش باش نعمل ديزيماج دونك كيفاش نعملو الحكاية هذيا دونك هنا باش نبدوها ترونسبارونت نحطو فوقها ايماج اوكي دونك كيفاش نعمل هنا نجيو لهنا بيان سور دونك نجيو هنا جيومتري مي بون هذيك الكولور نجي لهنا في الكولور دونك هنا باش نعملها ترونسبارونت اوكي ونجيو لهنا في الريبريزونتاسيون دونك نعملوها هذيا كلها بيان سور الكتيبة هنا الكتيبة ستيل في لهنا نحطوها دونك لهنا دو فاسون نحطو ان بوطون فيرت اوكي دونك نحطو لهنا باغ اكزومبل وباش نحطو فوق ايماج دونك نجيو لهنا ناخذ الشون نونتخ الشون ديزولي ناخذ ايماج اوبجي جرافيك لهنا شيرشي نمشيو لهنا في لو عندي دي زيكون صغار مش حاطهم في البيرو دونك عندي دي زيكون باغ اكزومبل هنا باش ناخذ تا اري نختار ايكون كي ريبريزونت هاي ايكون باغ اكزومبل اوكي بيان سيغ نورمالمون هذي نحطوها قبل اونفي دو فاس معناتها هنا نجي نكليك قدام ليماج باش تجي هذي تحت البوطون تاع باه دونك حطينا هكا كوم سي لهنا بوطون وتحتو ايماج دونك نكليك هنا راني قاعد نكليك على البوطون علاش خاطر حليتها البوطون اون فاس على التصويره باه كي نحكيو على البوطون نحكيو لهنا على ايفينمون اش معناتها لهنا كي نكليك لهنا ايفينمون لوغسكو جي كليك على السوري نجيو لهنا نشوف لاكسيون تاعنا لهنا فما اكسيون سي اكسيون في بي اس في بي اس اللي عندي ديريكت اوكي دونك هنا يا بروغرام بي سي يا بالفي بي يا لهنا يعطيني هو لهنا حاجه بريديفي بريديفيني دونك هنا انا دونك باغ اكزومبل لهنا اون بروغرامي بي سي اللي هي باش تعطيني كيفاش نوقف ليكسبسيون تاع كليك على الدوات اكسيون سي جو لهنا في الفونكسيون انترن في بين سي سي سيستيم فما فونكسيون اسمها دي اكتيفيت ال تي بروجيكت دونك هذه اش تعمل هذه تعمل ديزاكتيفاسيون توقف البروجي تاع سوبرفيزور دونك نلقاو حاجه وي اوكي دونك هذيك تعمل توقف البارتي تاع سوبرفيزيون دونك اش ناقص نشوف شنو نعمل هنا نزيدو دو بوطون اخرين باغ اكزومبل هنا باش نزيدو دو بوطون دو فاسون لهنا بوطون نستحق كالكولاتريس اوكي وبوطون باش تحلي مثلا باج بي دي اف ولا سي سويت دونك نزيدو دو بوطون دو فاسون لهنا باش مابقاش ديما نحل كالكولاتريس دونك نعيط لها كالكولاتريس معناتها هنا دو فاسون نشوفو كيفاش نحلو اي ابليكاسيون اخرى ما غير نقعد انا نسكر سوبرفيزيون ما غير نقعد انا نسكر سوبرفيزيون دونك ديريكتومون باش نشوف البروغرام مثلا نكليك على البوطو هذايا ما غير نخرج انا سوبرفيزيون نحل اي بروغرام كيفاش نعملو البارتي هذايا اوكي اوكي ونجي لهنا في الايفينمون ونشوف اول حاجه وين موجود الكريتيس نتاعي في انا الشما دونك باغ اكزومبل نحل الابليكاسيون نحب نحل الابليكاسيون هذيا بروبريتي نلقى هكا في ويندوز سيستم 32 كريتيس تاعها دونك هنا باش نمشي لهنا دونك نشوف لهنا الشما نتاعها في السي معناتها كيفاش نحل اي ابليكاسيون هنا معناتها فهمني مون بوان اكس في الاخر دونك في ويندوز سيستم 32 سيستم 32 دونك نمشي للكالكولاتريس دونك دونك لو بعد الكالكولاتريس هكا
l'application li ana باش نخدم الخدمه هذه الابليكاسيون اللي انا باش نخدم خدم اوكي دونك نشوف لها الشومه نتاعها بروبريتي دونك هاي لاني نخلي نخليها لهنا تو ننزلها اكسسوارمون بروبريتي كوبي كل الشيمه هذايا الشيمه هذايا اوكي باهي دونك ننزل من السيستم تاعنا Donc l'année, monsieur événement, monsieur souris l'année, on va programmer BC, je vais mettre deux méthodes BC ou VB, maintenant qu'il y a une application, des programmes de BC, je vais vous montrer. Donc ce sont des commentaires, donc monsieur l'année, fonction inter, WinCC, donc on a le système, non, c'est pas la fonction standard, je pense. C'est Windows, c'est ça, Windows. On va exécuter un programme pour Windows. Le coup de l'année, à tenir le chemin, il est un petit peu trop tôt pour l'air. Donc, ok, dans le deuxième année, l'année, je prends pour l'année. Je trouve qu'il fait syntaxe, on va dire, programme, il va exécuter un programme. On va me copier. Je suis l'année comme un document à titre. Donc, il y a aussi une sématique HMI UNCC. On va me chercher le code derrière. Donc, à l'année, je prends pour l'année. Programme exécute. لهنا نحط الشوما تاع البروغرام اللي انا نحب له مي بون هنا رانا دونك هنا اللي هو البروغرام اللي هو هذايا الحاج بيه هذايا دونك ناخذ الشوما هذايا ونحطو اونتر اونتر جيمي دونك نجي لهنا نبدل هذايا نحط اونتر جيمي الشوما تاع البروغرام اللي حبت بيه قال calculatrice.x ça que parenthèse interne et bon l'année à la loi qui sera toi qui m'y donne plus les données là au chemin qui fait je tape le chemin par l'année chemin là où l'aide notre hôte on prend tout l'année deux à ta deux l'année deux slots de droit je vois la balle les bras on prend tout sous forme de donc aussi donc coup de chaîne une warda je tape la balle je vais mettre une hôte sous forme de syntaxe de hacker Ok, je m'attends. Donc, si je clique sur le bouton HDK, elle va exécuter le programme et il est mouvement sur le chemin HD. Ok. Je clique maintenant l'année, quel est le nom Word ou le document Word ou le document ainsi de suite. Donc, l'année ici, un autre bouton. Maintenant l'année, je suis maintenant un fichier de statistique ou je ne sais pas, mais bon. Statistique. لهنا مي بون لهنا باسكو نحكيو على بي دي اف ولا حاجة اون باش نستعملو ال باش نستعملو ال دي بي اس اوكي دونك لهنا كيفاش نسير بارتي بروغراماسيون هاذيا Donc là, on va déclarer une variable. Qu'est-ce que je déclare une variable? Dim, on va faire dim par exemple programme. Je déclare une variable, c'est merde. Set programme. Je déclare create object. Object, c'est un objet, je peux manipuler des fichiers, ainsi de suite. Je vais vous rappeler un peu. Attends, on dit là, mes fichiers, mais bon. Ça, le WScript shell. Donc WScript c'est un objet qui permet de manipuler des fichiers ou des programmes au niveau Windows. Ok.
Donc j'ai déclaré une variable tout ce qui est l'autorisation pour manipuler des fichiers ainsi de suite. Donc je nomme l'année. Donc programme point run, c'est-à-dire on va exécuter sur le programme, je vais exécuter l'année. Hello parenthèse. Donc le chemin les HTTP bien sûr, par exemple je vais le fichier d'ailleurs. Par exemple, je vais le fichier d'ailleurs. Ok, donc là, on a le chemin d'ailleurs. On a le fichier profit trace. Donc, on a le chemin d'ailleurs. On a le malting, on a la barre. On a profit trace.pdf. بعد ما حضرنا المنطوق نتاعنا دونك هنا باغ اكزومبل باج دي باش نحطها بون باش نشوف البقيت نتاعها نحطها في العرض نتاعها 100 برك انا حاجه كي كبيره 1500 كيفاش نهار اخر دونك دي لونتي حضرناها دونك سجلوها باغ اكزومبل انا نحب لونتي تي دي نعيطلها في الباج دونك وين نمشيو لهنا نمشيو الباج مثلا لهنا برانسيبال كيفاش نعيطو باج في وسط باج دونك هنا لونتي تي دي معناتها كل ما نعمل لابيل نتاع اونتي باش نعمل هنا نجي هذايا نحط لونتيت نتاعي مثلا كيفاش نعيطو باج في وسط باج هي فنتر دو فيو كي تعمل فنتر دو فيو هي تعمل ابل تاع باج في باج اخرى دونك لونتيت هذيك كل مرة باش نحيدلها باش نعمل فنتر دو فيو باش نجي لهنا في البروبريتي نتاعها اوتور مثلا هنا حاجة بها 1500 برك في الديفير نمشي لهنا في النوم باش نقول شنو هي الفيو اللي بتعيطلها هذيكا شنو هي الفيو اللي تجيبها لهنا بالضبط نجي في لهنا في النوم في النوم دو لهنا نكتب اون تيت بي دي معناتها لهنا في الفاسون معناتها لهنا لون تيت اللي عم ديفينينا باش تخرج في الفنتر هذيك معناتها كل ما دونك شنو نعمل هنا كل ما نعمل فيو اخرى دونك نعمل الفنتر دون واحد نكتب ليها لون تيت لهنا تاخذ لون تيت تو الفاسون ما بقاش ان بروجرام كل مره لون تيت اوكي دونك لهنا سجلها اوكي دونك شوف شو مشات لنا هنا في الكهرباء اون فيغ اكزيكيسيون دونك شفتوها لهنا دونك هذه الباج نتاعنا هذه هي الباج نتاعنا اوكي كي نكليك على هنا تخرج الكالكولاتريس دونك هذه لونتيت هاك شفت خرجت في البنات اللي حرفت بها اوكي دونك باغ اكزومبل هنا نجيو هذايا اون فالو ديفينيو كون فيو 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 داكوي بعد اول ما تحل تحل هذه الفيو اوكي نجيو لهنا نشوف نبدلو في البارامتر مثلا في البروبريتي نجيو في البارامتر سي با بارامتر كراتا باغ اكزومبل انا لهنا مثلا الباج نتاعي ما نحبش حتى حد يموديفي لي الباج تاعي نتاعها ما نجمش ديبلازيها لاني مزيان ماكسيميها نسكرها تلفاصل هنا تسكر الرحلة اوكي دونك هنا شنو الحاجات اللي تحب تنحيهم على الباج هذيكا باغ اكزومبل نحبها لهنا تكون اون بلان اون بلان ايكرون تبني تخرج على الايكرون كامل لهنا حاطين الباج اللي هي باج برانسيبال اوكي دونك دونك هنا نديماري الباج نتاعي في الجرافيك دونك لهنا دونك هنا نستعمل هنا في البرانسيبال دونك لاحظتوا لهنا هاك شفت لهنا لونتيت هذيك مالغي اللي انا كنت في بلاصه اخرى اما الفنتر شو عملت الفنتر هذيا خرجت لي اللي حاجتي اللي حاجتي لي دونك ستات هذي باش تخرج تحلي الدوكيمون مجموعة تحلي الدوكيمون دونك هنا متحلش دوكيمون هنا فما بتيت بروبليم خلينا نشوف واش هو البروبليم شوف سي كوا البروبليم عندنا بروبليم في لونتيت
هذه ما نعرف مشيت ليش شوف عليش أكسان لبيس on va couper le chemin quand on a retardé par exemple les documents vous avez chaque chemin de terre. PDF, titre dans le ok qu'est-ce qu'on a mis je vais aller chercher donc c'est le système le public. Ok. Donc ça je vais tout monter. Donc la page principale. Permet. La cible exécutable. Donc c'est l'année, bien sûr un moment. Programme create this project in the script programme.ram donc un prog je me savais je me relâche je la mets en direct prog procreate prog.ram c'est user pdf voilà c'est bon je vais rentrer le petit titre. Ok, alors ça va. Je vais faire une page. Donc peut-être la variable elle est retournée donc elle est prédéfinie en dehors donc l'année on a cliqué à la statistique bien sûr on a cliqué le fichier et le crédit donc l'année je vais faire une chose autre par exemple je vais faire même Excel fichier Word il est abonné par exemple je vais faire le crédit ok donc qualité donc je vais faire le fichier avec de toute façon, l'année n'aura pas une seule sac de UCC ou de hardware, donc tu peux lancer directement. Donc, je suis en tête. En tête. Donc, il y a un programme, il est instable ici. Donc, tu as tout radical. Donc, je vais l'année.
monsieur événement souris bébé action VBS on va tout l'année et je me fiche les HTB point docs. Ok, donc ça bloque monsieur principal. Simulation. Donc, on clique le stat. Donc, on a le moment pour le fichier. On va le plan qualité. Le plan de l'année. Donc, on a le fichier. On va le fichier à partir du PC. Donc, on clique le loire. Mais bon, loire. On va le PC. On clique bien sûr, l'application. Donc, pour la vidéo, on va créer un projet. Comment on peut déclarer des variables WinCC version 7, c'est-à-dire que fait surtout les variables WinCC, les variables de l'automate, ou on a fait charmer la dernière quête les fenêtres de vue, fait charmer la fenêtre de vue, puis lui offert. Donc, dernier, lui de G, je trouve qu'il fait charmer plusieurs pages, qu'il fait charmer la supervision, qu'il fait charmer le système de Kansauro. Tout ce qui est que je nomme le cours, que je nomme l'alarme, donc la vidéo est le rien que la partie de la vidéo. Donc on va voir d'autres parties, les vidéos, le rien. Merci.